سخل رخسار لره شم دل رخسار زار زلفی تار پتر لره شم الہ تار زار سخل رخسار لره سخل رخسار لره شم دل رخسار زار زلفی تار پتر لره شم الہ تار زار سخل رخسار لره تو رک دا زلفان پاس پاو گوتار تار خون کری دا اللہ نبی زلکی کلی لار لار زلدیران وڑے دے زر شم زر بار زر سخل رخسار لره سخل رخسار لره شم دل رخسار زار زلفی تار پتر لره شم الہ تار زار سخل رخسار لره تل در پسی جاڑما سترگی زم سری دی ستاسو دی در غاڑما کلم بشوگیری دی کلم دا جم جندول زپزڑا بیمار زار سخل رخسار لره سخل رخسار لره شم دل رخسار زار زلفی تار پتر لره شم الہ تار زار سخل رخسار لره سترگی می وچیگی نا نہر تیرا والدے نکیگی عجم کی جوان دیر می جوندن گران دے نور صبر میں نکیگی غرق لم انتظار زار سخل رخسار لره سخل رخسار لره شم دل رخسار زار زلفی تار پتر لره شم الہ تار زار سخل رخسار لره غار کستا پتم آوا زلباندی بیمارو لائرائی سر الازار ستا پا انتظارو ستا راتلو تتم آوا غار کی حقا مارزار سخل رخسار لره سخل رخسار لره شم دل رخسار زار زلفی تار پتر لره شم الہ تار زار سخل رخسار لره طولو انسانانو کے ستاسو شنا ڈاکلو ستایلم خاطل کائنات رب تعالی پیدا کو طولو انبیاء کے تاسوی سردار زار سخل رخسار لره سخل رخسار لره شم دل رخسار زار زلفی تار پتر لره شم الہ تار زار سخل رخسار لره عشق دی خوشالیا طول خون مزیدی بنا ما پخو کی زکو سید مدینی دی ستاسو شن گنبت پکے دیر دی مزیدار زار سخل رخسار لره سخل رخسار لره شم دل رخسار زار زلفی تار پتر لره شم الہ تار زار سخل رخسار لره زان سرمن بیم طولو مر خوشالا یو زلی چی در شما ستا در روزی خوالا خدای کو چی با جوڑ شما را دکل دیدار زار سخل رخسار لره سخل رخسار لره شم دل رخسار زار زلفی تار پتر لره شم الہ تار زار سخل رخسار لره لدیر خلی کلام شاعر دے انا سرمان گلنوال رابطی نمبر دے 0343 92 64 909 آواز جناب شوسین رابطی نمبر دے 0341 24 647